Monsieur le maître d'école, vous souvenez-vous encore de moi, d'un petit garçon qui fut, je crois, pas toujours sage, d'un petit garçon qui a bien grandi et qui maintenant souvent se dit c'était le bel âge, monsieur le maître. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Bonjour tout le monde, bonjour les enfants. Le titre de notre leçon c'est les compléments circonstanciels. Donc les CC. Donc les compléments circonstanciels, l'abréviation de complément c'est le C, l'abréviation du mot circonstanciel c'est le C, CC. Donc le complément circonstanciel c'est quoi؟ Donc نقدر بالتقريب بالعربية نقدر نقول كومبليمون هو مكملات لي كومبليمون سيركونستانسيال هي الظرفية اللي تعطينا الظرف جاية من كلمة سيركونستانس اللي هو الظرف. دونك لو كومبليمون سيركونستانسيال بريسيز هو يحدد لي سيركونستانس الظرف أو الظروف dans lesquelles se déroule l'action يعني الظروف اللي وقع فيها الفعل. Donc هذا le complément circonstanciel il complète le sens de la phrase. هو يكمل معنى الجملة. يكمل معنى الجملة وليس الفعل. يكمل معنى الجملة بكاملها. يعني الظروف اللي وقع فيها الفعل تاع الجملة ويكمل لنا معنى الجملة بأكملها. دونك في السينكيام اني في cette année إن شاء الله شفنا les 4 compléments circonstanciels. 4 compléments circonstanciels. On va les voir, les 4. Donc, le premier, numéro 1, c'est le complément circonstanciel de temps. اللي هو ظرف الزمان. Complément circonstanciel de temps. كما رانا نشوفوا اللي هو الرمز نتاعو CCT من الكلمات CCT. Donc, نشتي ندير له الرمز نرسم له الرمز تاع الساعة اللي هو الوقت اللي هو الزمن. Donc, complément CCT اللي هو ظرف الزمان. Numéro 2, c'est le complément circonstanciel de lieu. ظرف المكان. ظرف المكان. CCL. CCL. ظرف المكان. الرمز نتاع أو رسم نشتي ندير له رسمة المنزل اللي هي باش تدل على المكان. رمزه CCL. Donc ظرف الزمان CCT. ظرف المكان CCL. Très bien. Numéro 3. C'est le complément circonstanciel de manière. Le complément circonstanciel de manière. اللي هو الحال. CCM. CCM. الرمز نتاعو CCM اللي هو الحال. الرسم نتاعو نشتي نرسم له هذا باش التلاميذ تولهوا الحالة. دونك يضحك. حالته انه مبتسم. يعني هنا ان شاء الله نعودوا دائما مبتسمين. CCM. اللي هو الحال. Donc numéro 4 c'est le complément circonstanciel de but اللي هو الهدف. CCB. CCB اللي هو الهدف. donc نشتي نرسم له هذا الرسم تاع هدف تاع كرة القدم. donc c'est le CCB الهدف. donc الحال CCM. donc الهدف CCB. très bien. شوفوا أمثلة des exemples باش تعود واضحة أكثر. donc le premier exemple على le CCT على ظرف الزمان. Amina va à l'école chaque jour. Donc, Amina va à l'école quand? كي نطرح سؤال متى الجواب نتاعو يكون ظرف زمان. سؤال متى quand جوابه CCT ظرف زمان. ها chaque jour CCT. Amina va à l'école quand? متى الجواب chaque jour تروح كل يوم. Donc chaque jour c'est le CCT ظرف الزمان. نحفظها باللي quand الجواب تاعها تعطينا CCT اللي هو ظرف الزمان. quand تعطينا ظرف الزمان. très bien. donc deuxième exemple. donc كما قلنا راح نشوفوا الملاحظة من بعد اللي ان شاء الله نقولوها اللي هي على لي سي سي هذو لي كومبليمون سيركونستانسيال قلنا عليهم يعني قبل في دروسنا في المدرسة à l'école قلنا باللي هاد لي كومبليمون سيركونستانسيال جو بو لي سوبريمي نقدر نحيهم وما يتاثرش المعنى نتاع الجمله. نشوفوا في المثال هذا امينه فا à l'école chaque jour نقدر نحيها يعود معنى نتاعي يبقى صحيح الجمله ماهيش ناقصه. امينه فا à l'école هي امينه تروح للمدرسه
معنى صحيح وكامل وباين. دونك كي نزيد لها شاك جور زدت في لي ديتاي، زدت في تفاصيل للجملة، نحيته ما تأثرش، نقدر نبدل له المكان، جو بو لو ديبلاسي. نرجعه في البداية نقول شاك جور أمينة فا أليكول، كي نبدل له مكانه ثاني ما يتأثرش المعنى نتاع الجملة نتاعي. دونك بصفة عامة لي سي سي كامل، يعني الملاحظة اللي المهمة اللي فيهم انهم نقدر نبدل لهم المكان، جو بو لي ديبلاسي اي جو بو لي سوبريمي، نقدر نبدل المكان ونقدر نحيهم خلاص ما يتأثرش المعنى تاع الجملة نتاعي. تري بيان، نواصلوا. شفنا السي سي تي مثال عليه. مانتونون اكزامبل على السي سي ال، ظرف المكان. Regardez la phrase. Ali est resté à la maison. Donc السؤال او أين؟ علي est resté où؟ أين؟ إذا كان لقيت الجواب معناها راهو سي سي ال، راهو ظرف مكان. دونك علي est resté où؟ الجواب كاين à la maison. دونك مادام او هي أين، جوابها راح يكون ظرف مكان سي سي ال. تري بيان. نزيد نشوف ليكزامبل تاع سي سي ام. الحال maman berçait son bébé. Maman berçait son bébé. Donc tendrement. Bien la phrase maman berçait son bébé tendrement. Donc la question comment؟ كيف؟ سؤال كيف؟ maman berçait son bébé comment؟ ولا نقدر نبدا بها نقول comment maman berçait son bébé. Donc مادام لقيت الجواب tendrement، الجواب تاع comment كيف تعطينا الحال سي سي ام. لقيت الجواب تندغمون اذا هو سي سي ام حال. دونك كيف جوابه يعطينا الحال سي سي ام. دونك مثال الاخير على الهدف لو سي سي بي. il révise ses leçons pour avoir une bonne note. il révise ses leçons pour avoir une bonne note. donc كيف، pourquoi il révise ses leçons، علاه راهو يراجع دروسه. دونك الجواب إذا كان لقيته يعطيني الهدف pour avoir une bonne note. كيف ولا دونك بلوتو مش كيف، دونك هنايا pourquoi سي لماذا. لماذا دونك لماذا il révise ses leçons. دونك الجواب تاع لماذا هو سي سي بي، هو الهدف. لماذا pour لأن، لماذا لازم يكون معاها دائما pour يكون معاها الهدف سي سي بي. لماذا تعطيني الهدف سي سي بي. تري بيان. هذه مراجعة بالنسبة لي كومبليمون سيركونستانسييل اللي شفناه من قبل، درنا لهم مراجعة باش نبداو الحصة الجاية إن شاء الله في دروس الفصل الثالث. تابعونا بإذن الله تعالى، والسلام عليكم ورحمة الله.